نصيحة الشاعر حسن جابر المسهري بصوت المنشد جابر حسن المسهري. يا ابن آدم خذ من الدنيا اعتبارا، واعلم انه كل ما عدى نهارا نقص من هذا العمر. اغتنم هذه الحياة العملية، فن مالك في الحياة البرزخية. غير ما قدمت لك لا تقول ولا تسمع للنميمة، واعلم ان اللي تسبه ما تضيمه. ابتله مما معك يوم كل يوم في الديان دينه، يحصد المخلوق ما تزرع يدينه. والحصاد من العمل صم وصل ولا تناسى حقوق جارك، واحسن الجيرة ولو حتى وجارك. واحتسب يحسب الاجر، واتبع هدي الرسول وما بدا به، فن من ينهج على نهجه نجابه. في الحياة وفي الممات واصل ارحامك فهو واجب شريعة، وانتبه واحذر من اسباب القطيعة. قد نهى عنها النبي ثم وصانا على كسب الحلال، ثم قال ان الربا ما هو حلال. لا تعامل بالربا، وانتبه تقرب كبار الموبقات، فانها تمحى صيامك والصلاة. كل ما تعمل بطل، واحسن اخلاقك وبر بوالدينك، قبل ما تعطى كتابك في يدينك. فرصة ما تعود لك، واعلم انه لو يطول العمر هالك، لا معك مالك ولا عندك عيالك. ما معك في القبر احد، بيتك تراب ولا احد. فاعمل اعمالك لما بعد الممات.